نبی سوہݨے دے رنگے ہوئے، میں خوش تھینداں جو یار رزق تاں سارے کمیندن، توں ہئیں کمیندو، اساں وی کمیندوں، لیکن اے خوش قسمت نی جیڑھے سارا سال رزق حلال کمیندن، سال دے بعد نبی دے ٻچے دے ذکر تے خرچ کر۔ سبحان اللہ۔ یار پیسہ تاں ہر کہیں کنے ہے، لیکن اساں توجہ کروں، اگر ہوٹل تے ٻہوں تاں ݙوجھے دی ٹکاٹی اساں چا بھریندوں، اگر جوئے دی محفل ہووے ݙوجھے کوں اساں کھݙویندوں، تے جݙاں محفل کرݨی ہووے یا مسیت تے چندہ ݙیوݨا ہووے، بھلا دل کنوں پچھا کر جو میݙا دل ٹھردے جو امام دے ناں تے کجھ ݙیواں، میݙا دل ٹھردے جو اللہ دے ناں تے مسجد تے کجھ لاواں۔ اے خوش قسمت انسان ہوندن جیندی پاک کمائی جو ہوندی ہے، اللہ جو قبول کریندے، ول نیکی دے رستے تے لوے۔ الحمدللہ، میݙیاں میریں، میݙیاں بھیݨیں، او وی پردے دے وچ ٻہہ تے پاک محبوبیں دا ذکر ٻیٹھے سݨدن، تے اے سوہݨا طریقہ ہے۔ میں آہداں یار، جیویں اپݨے کیتے ضروری ہے جو محبوبیں دا شان سݨو، ایویں اساݙے میریں بھیݨیں واسطے وی ضروری ہے جو سوہݨیاں ڳالھیں سݨن، جݙاں او عمل کریسن تے گھر وچ درودیں دا گجکار ہوسے، گھر تے رحمت وساوݨ والا پروردگار۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، ہݨ تہاں میں ݙے توجہ رکھݨی ہے، محبت والا حساب رکھݨا ہے، میکوں ٻلواوݨا توں ہے، جے اگر مونجھ ٻیٹھووے تاں ولا چس کائنا آمسے۔ میں آہداں اڄ اتنی زور دا سبحان اللہ کرو، جیڑھے اڄݨ آلس کیتی ٻیٹھن، ہݨ کوں پتہ لڳے یار، اے سوچݨ والی جماعت کائنی، اے تاں حسین کریم دے منݨ والے آئے ٻیٹھن، جو اساݙی بدقسمتی اساں نسے ڳئے، لیکن اڄاں وی حسین حسین تھیندا۔ خدا دی قسم، اے او شان والا امام حسین ہے، جیکوں سوہݨا نبی سئیں مونڈھے تے چا سیر کرویندے ہن۔ اے او حسین کریم ہے، جیکوں سوہݨا محمد سینے تے لٹویندے ہن۔ اے او حسین کریم ہے، جیکوں سوہݨے نبی سئیں اپݨی زبان چسویندے ہن۔ لیکن یارو، یا تاں او وقت ہا، مٹھا محمد مونڈھے تے چئی کھڑے، لیکن جݙاں حضور دے دین دی ڳالھ آئی ہے، ایہو مٹھے محمد دا ݙوہترا ٻچے وی کوہوائی کھڑے۔ خدا دی قسم، میݙا امام حسین جیڑھے ویلے مدینے کنوں روانگی فرمائی اے، مکے دے وچ حاضری امام حسین دی تھئی اے۔ علماء فرمیندن، کعبے لکھ لکھ خوشی منائی اے۔ کعبہ آہدے، امام سئیں، جݙاں دا تیݙا نانا مکلا ڳئے، میݙا سکھ وی لٹ تے چا ڳئے۔ جݙاں دے تیݙے نانے روانگی فرمائی اے، ہوں ݙینہہ دی میں کالی وردی وٹائی اے، اڄ میݙی پوشاک وٹاوݨ دی گھڑی آئی اے۔ اے امام سئیں، جے ڈِکھ پوویں میں کنے، میں سبز پوشاک پیساں، میں لکھ لکھ خوشی منیساں۔ آپ فرمائیندے، کعبہ، نمھی آیا تیں کنے دیرے لاوݨ کیتے، میݙے نانے محمد دا عاشق ہئیں، آیا تیں کنوں مکلاوݨ۔ او میکوں تیݙے وچ رہݨ دا فرمان کائنی، سوا ٹٻے ریت دے میݙا کوئی مکان کائنی۔ او متاں سمجھیں آیا ہم تیں کنے ٹکݨ کیتے، میں تاں ویندا پیاں عشق دے ملک اچ وکݨ کیتے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ